السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم غتشوفوا معنا الخوت، غتشوفوا معنا واحد الفيديو اللي غيتكلم فيه الصحفي التونسي الصافي سعيد على تأهل المغرب للنصف، ويعطي فيه درس لبعض من الإخوان التوانسة. غيقول لهم كفاكم حسدا لإنجاز المغرب. احنا صراحة شفنا أن جميع الدول العربية فرحوا لنا، هما قلة قليلة اللي جاهم شوية الحسد، ولكن على العموم كل الشكر لجميع الدول العربية. نخليكم مع الفيديو. التوانسة انه هل النجاح اللي عملته المغرب في قطر، كدنا التوانسة انه كانوا سرقته لنا المغرب. هذه الثقافة متاع التونسي، السياسي التونسي. السياسي التونسي ثقافته مبنية على الحسد وعلى النظر بعيون خبيثة للآخر، يعني تعس عليه وتراقب فيه ومن وين جاء وكيفاش جاء وليش ماشي وليش هو أحسن مني وليش كذا. افعل مثله، أعمل كيفه. نافع.